سڪرنڊ ۾ شهيد بينظير ڀٽو يونيورسٽي شهيد بينظير آباد جي بزنس ايڊمنسٽريشن شعبي طرفان هڪ تباهي واري معيشت ۾ اڀرندڙ ڪاروباري ۽ معاشي رجحان جي عنوان هيٺ ٻن ڏينهن جي بين الاقوامي ڪانفرنس ڪوٺائي وئي. سڪرنڊ مان قاضي جاويد سنائي جي رپورٽ موجب ڪانفرنس ۾ ڳالهائيندي يونيورسٽي جي vice chancellor professor doctor Amanat Ali Jalbani چيو ته هي ڪانفرنس اسان لاء گڏجي ڪم ڪرڻ، هڪ ٻئي کان سکڻ ۽ نون خيالن جي ڳولا ڪرڻ جو هڪ قيمتي موقعو آهي. ڪانفرنس ۾ يونيورسٽي آف ايوريو پرتگال جي professor doctor Helena Nobre, infrastructure university Kuala Lumpur Malaysia جو professor doctor Abubakar Abdulhamid, Nigeria جي نيل يونيورسٽي جو deputy vice chancellor doctor Dilip Kumar خطاب ڪيو. تقريب ۾ يونيورسٽي آف موليس اٽلي جو doctor Carla Del Gesso, N E D university Karachi جو professor doctor Raza Ali Khan, Shaheed Allah Bakhsh university of arts and design جي vice chancellor professor doctor Arbela Bhutto, school of business and economics, university of Jyvaskyla Finland جو doctor Ejaz A Shaikh, Sukkur I B A university جو پروفيسر ڊاڪٽر منصور علي ميراڻي ۽ ٻين ڪانفرنس جي موضوع تي اهم تقريرون ڪيون.